أما بعد، بسم الله الرحمن الرحيم. أولنا محمد وآخرنا محمد وأوسطنا محمد، بل كلنا محمد، صلوات. دعا ہے مالک لم یزل تمام قارئین نوں اپݨے حفظ و امان وچ رکھے اور صحیح معنی آل محمد دے فضائل سمجھݨ دی اور انہاں دی معرفت توں خالق تہاکوں بہرہ مند فرمائے۔ تو کائنات دے عظمت آلے پیغمبر دی حدیث تلاوت کرݨ دا شرف حاصل کیتا ہے۔ نبی رحمت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے، أولنا محمد، ساݙا پہلا بھی محمد ہے۔ وت فرمیندن، وآخرنا محمد، ساݙا آخری بھی محمد۔ پھر فرما رہے ہیں، وأوسطنا محمد، ساݙا درمیانہ بھی محمد۔ ڳل دی سمجھ ہر بندے کوں آ چکی ہئی، لیکن کائنات دے نبی ہک دفعہ وت فرمائے، بل كلنا محمد، غور نال سݨو، میں محمد آکھدا پیاں، اساں سارے دے سارے محمد ہیں۔ تو کائنات دے نبی زمانے تے واضح کیتے بھی ساݙی رفتار ہک ہے، ساݙی گفتار ہک ہے، ساݙی کلام ہک ہے، ساݙے چ کسے قسم دا کوئی تضاد نہیں۔ جیڑھی ڳل اپݨے دور اچ پہلے محمد کیتی ہے، اوہا ڳل اپݨے زمانے اچ درمیانے محمد کیتی ہے، اور جیڑھی ڳل درمیانے محمد فرمائی ہے، اوہا ڳل اپݨے دور اچ آخری محمد کیتی ہے۔ وجہ اے ہے جو کائنات دے نبی فرما ݙتا ہے بھئی اساں سارے دے سارے محمد ہیں۔ سوال کیتا ڳیا بھئی کائنات دے نبی فرمائے جو اساں سارے دے سارے محمد ہیں، انج کیوں نہیں نے فرمایا جو اساں سارے دے سارے علی ہیں؟ تاں کسے جواب ݙیوݨ آلے بڑا سوہݨا جواب ݙتا۔ اس آکھیا بھئی کائنات دے نبی زمانے دی روش کوں کیونکہ ڄاݨدے ہن، سمجھدے ہن، انہاں اسے واسطے نہیں فرمایا جو اساں سارے علی ہیں۔ او ڄاݨدے ہن جو اس امت کولوں، اس قوم کولوں ہک علی وی برداشت نہیں ہووݨا، اے 12 علی کیویں برداشت کریسن؟ تو حدیث آلے پاسے کائنات دے نبی فرمایا، اساں ہک ہیں، ساݙے قول و فعل اچ تضاد نہیں، ساݙی رفتار و گفتار اچ کسے قسم دی مخالفت نہیں، ساݙا علم ہک ہے، ساݙا حلم ہک ہے، بلکہ اتنے تک وی تاریخ دیاں کتاباں اچ ملدا ہے کہ اے ہک ݙوجھے دی شبیہ ہن۔ یعنی اے 12 محمد، اے 14 محمد، اے سارے دے سارے محمد، اے ہک ݙوجھے دی شبیہ ہن۔ ہر دور دے، ہر معصوم دے زمانے دے کہیں نہ کہیں منݨ آلے بندے اس ڳل دا اظہار اور اقرار ضرور کیتا ہے کہ اڄ جݙاں میرے وقت دے امام اپݨے گھر اچوں، اپݨی حویلی چوں تیار ہو کے ٻاہر نکلن تاں مینوں پتہ ہی نہیں لڳدا جو میرے زمانے دے امام پئے آندن یا محمد عربی پئے آندن۔ ہک ڳل یاد آ ڳئی ہے انہاں دے شبیہ پیغمبر ہووݨ دی۔ دل ہے بھئی قارئین دی نذر میں او ڳل کر چھوڑاں اور اس دے بعد تہاݙی زحمت تمام کراں۔ غالباً علامہ حسین بخش جاڑا اپݨی کتاب وچ اے ڳل لکھ ڳئے ہن، باقی بھی کافی علماء نے اپݨیاں کتاباں وچ اے ڳل تحریر کیتی ہے۔ انہاں فرمایا بھئی نیشاپور دے علاقے دا ہک بندہ ہے، ہک مومن ہے، تے زمانے اچ جیندا روحانی اقتدار ہے، او ایہو تیݙا اٹھواں محمد جیندا ناں جناب رضا علیہ السلام۔ اے بندہ روایت کریندے بھئی میں اپݨے بستر تے ستا ہویا ہم، محو خواب ہم، یا عالم خواب وچ میں منادی کول ندا سݨی ہے۔ منادی ندا کر رہی ہے کہ نیشاپور آلے، شہر دے فلاں کونے تے اڄ مدینے آلے محمد نبی تشریف لے کے آ رہے ہن۔ جنہاں نبی دی زیارت کرنی ہووے، اس مقام تے ونڄ کے نبی دی زیارت کر سڳدن۔ اے آہدے خواب دا عالم ہئی، میں بڑا سوہݨا موقع سمجھے بھئی اس توں ودھ کے میرے واسطے کیا غنیمت موقع آ سڳدا ہے کہ میں تاں تیار ہم جو ونڄ کے مدینے اپݨے نبی دی زیارت کر آواں، تے اے میݙی قسمت یاوری کیتی ہے، میݙا نصیب جاڳا ہے۔ اوہو نبی اس مقام تے تشریف لے کے آ رہے ہن، میرے گھر اچ، میرے شہر اچ۔ اے آہدے خواب دا عالم ہئی، میں اسے پاسے دوڑاں۔ آہدے نیشاپور شہر دے ٻاہروں ہک وسیع و عریض میدان اچ میں ݙٹھا ہک ڈھیر ساری جگہ اچ لوکاں دا اتنا رش ہے کہ تل دھرݨ دی جگہ ہی کوئی نہیں۔ آہدے میں جݙاں نزدیک ہویا، میں نگاہ کیتی ہے، مجمع دے درمیان اچ ہک سنہری تے طلائی تخت ہے۔ اس تخت تے مدینے آلے نبی تشریف فرما رہے ہن اور صحابیاں دے اتنی مخلوق اچ، ایݙے وݙے مجمع اچ نبی ایویں سوہݨے پئے لڳدے ہن جیویں چوݙہویں دی رات دا چن ستاراں اچ سوہݨا لڳدا ہے۔ آہدے میں رش کوں ہٹیندا، لوکاں کوں ہٹیندا، کہیں دے ہتھ تے میں پیر رکھا ہے، کہیں دے پیر تے پیر رکھا ہے۔ میݙے دل اچ ہئی جو ونڄ کے میں اپݨے نبی دی زیارت کراں، نالے نبی دا ونڄ کے مصافحہ کراں۔ اے آہدے میں نزدیک آیاں، خدا نے میکوں عظیم موقع عطا کیتا ہے، میں کائنات دے نبی دے قدماں تے ہتھ رکھا ہے، قدم بوسی توں بعد میں مصافحہ کیتا ہے۔ آہدے اتنا موقع ملے جو میں کائنات دے نبی کول پچھے، مولا مدینے دا کیا حال ہے، مولا حسنین دا کیا حال ہے؟ آہدے ساریاں ڳلاں میں پچھ کے، میں مصافحہ کر کے، جس ویلے میں نگاہ کیتی ہے تاں نبی دے سامݨے ہک تخت ہے، جیندے اتے ریشمی رومال ݙتا پیا ہے۔ آہدے جرات نہیں تھیندی جو میں نبی کول پچھاں، مولا اے کیڑھی شے ہے؟ بالآخر میں حوصلہ جمع کر کے میں کائنات دے نبی کول پچھے، یا رسول اللہ، اے جیڑھا تہاݙے سامݨے طشت ہے، مولا اس طشت اچ کیا ہے؟ آہدے کائنات دے نبی دے لب ہلن، مسکرا کے میرے آلے پاسے ݙیکھ کے آہدن، اے کھجوراں ہن۔ آہدے وت میں حوصلہ جمع کر کے کائنات دے نبی دے قدماں تے ہتھ رکھ کے آکھے، مولا، اپݨے نبوت آلے ہتھاں نال انہاں کھجوراں چوں کجھ کھجوراں میں سائل نوں وی عطا کرو ہا۔ آہدے بس منگݨ دی دیر ہئی، کائنات دے نبی او ریشمی رومال ہٹائے، ہک سڄے ہتھ دی مٹھ کھجوراں دی بھر کے میݙی جھولی اچ رکھی ہے۔ آہدے جݙاں کھجوراں میݙی جھولی اچ آئیاں، میں تھوڑا جیہاں سائیڈ تے ونڄ کے انہاں کھجوراں دے داݨے شمار کیتن تاں انہاں پنڈ دے داݨاں دی تعداد ہئی 18۔ آہدے اتنے تک میݙی اکھ کھلی ہے، میں خواب توں بیدار ہویاں، لیکن میݙے چہرے تے حیرانی دے آثار۔ میں بڑا پریشان، عرصہ دراز ہو ڳیا ہے، محمد عربی دنیا توں پردہ کر ڳئے، انتقال ہو چکا ہے انہاں دا۔ اے خواب کیہو جیہاں ہے؟ اور معصوم دی شکل اچ شیطان خواب اچ آ نہیں سڳدا۔ آہدے جݙاں میݙی پریشانی ودھی ہے، صبح the time I یا اچانک مسجد دے چبوترے تے میں منادی کول ندا سݨی ہے، نیشاپور آلے، شہر دے فلاݨے کونے تے اڄ اٹھویں امام جناب رضا تشریف لے آ رہے ہن، جئیں رضا دی زیارت کرنی ہووے اس مقام تے ونڄ کے کر سڳدا ہے۔ آہدے اللہ نے میکوں اسے وقت اچ خواب دی تعبیر عطا کر چھوڑی۔ آہدے میں جلدی نال جاڳاں، میں وضو کیتا ہے، میں نماز پڑھی ہے۔ نماز پڑھ کے اتنا زیارت دا اشتیاق رکھدا ہم، کیہاں میکوں گھر دا ہوش ہئی یا کیہاں میں کوئی کم کرݨا ہئی، میں اسے پاسے دوڑاں جیڑھے پاسے دا میں منادی کول اعلان سݨا ہئی۔ آہدن میں جساں ٻاہر آیاں، جگہ اوہا ہئی جیڑھی راتی عالم خواب وچ میں ݙٹھی ہئی۔ آہدے میݙی حیرانی دی انتہا، رش اتنا ہئی جتنا میں خواب وچ ݙٹھا ہئی۔ آہدے جݙاں میں نزدیک تھیاں تاں مجمع دے درمیان وچ منبر اوہو ہئی جیڑھا میں راتی خواب وچ ݙٹھا ہئی، سنہری تے طلائی منبر۔ آہدے فرق اتنا ہئی، خواب دے عالم وچ منبر تے ٻیٹھا ہویا میں مدینے آلا محمد ݙٹھا ہئی، بیداری دے عالم وچ میں منبر تے ٻیٹھا ہویا محمد دا پتر جناب رضا ݙٹھا ہے۔ آہدے جیویں عالم خواب وچ میں کوشش کیتی، اونویں ہݨ وی میں کوشش کر کے جیویں نبی دے قدماں تے میں ونڄ کے ہتھ رکھا ہئی، ایویں رضا دے قدماں تے میں ونڄ کے ہتھ رکھا ہئی۔ آہدے میں جیویں نبی دا مصافحہ کیتا ہئی، سارا خواب والا ماحول، اونویں میں امام دا مصافحہ کیتا ہے۔ اے آہدے میں حال حوال جیویں نبی کول پچھا ہئی، اونویں میں اپݨے اٹھویں امام کول حال حوال پچھا ہے۔ آہدے جیویں نبی دے سامݨے طشت ہئی، میں نگاہ کیتی ہے تاں امام دے سامݨے وی طشت ہے۔ عالم خواب وچ میں نبی کول پچھا ہئی، مولا اے کیڑھی شے ہے؟ ہݨ میں عالم بیداری وچ امام کول پچھے، مولا اے کیڑھی شے ہے؟ نبی عالم خواب وچ فرمایا ہئی اے کھجور ہن۔ امام وی عالم خواب وچ فرمائے اے کھجور ہن۔ آہدے جیویں نبی کولوں حوصلہ کر کے میں پچھا ہئی تے آکھا ہئی، مولا میکوں کھجوراں عنایت فرماؤ، ایویں میں امام کوں آکھا ہے، مولا میکوں کھجوراں عطا فرماؤ۔ آہدے جیڑھے ویلے کھجوراں میں مولا کول منگیاں، جیویں نبی سڄے ہتھ دی مٹھ بھری ہئی، ایویں امام سڄے ہتھ دی مٹھ بھری ہے۔ او کھجوراں میݙی جھولی چ آئیاں، میں علیحدہ ونڄ کے داݨے شمار کیتے نا، آہدے میݙی حیرانی دی انتہا ہئی، جیڑھے راتی نبی عطا کیتی ہن، انہاں کھجوراں دی تعداد وی 18 ہئی، جیڑھے امام عطا کیتے نا، انہاں کھجوراں دی تعداد وی 18 ہئی۔ آہدے جیویں عالم خواب وچ میں نبی کول آیا ہاں تے میں آکھا ہئی، مولا میکوں کجھ ہور عطا فرماؤ۔ ایویں بیداری دے عالم وچ میں امام کول آیا، میں آکھیا، مولا میکوں کجھ ہور عطا فرماؤ۔ آہدا اس توں ودھ کے پیغمبر دی اس حدیث تے، جس حدیث دے وچ کائنات دے نبی فرمائے جو اساں سارے دے سارے محمد ہیں، اس توں ودھ کے میرا کیا یقین ہو سکدا ہے؟ بلکہ میں سمجھ ڳیا کہ زمین دا نظام